ايه رب والله ما عرفتش ندير، اقسم بالله. طفل والتريسيتي والقرى العائلة مزعومة. يا ربي فرج ان شاء الله يا رب فرج. شريت تليفون بقال لي 3 ملايين ونص. اعطيني حساب القناص بتاعها. حساب القناص؟ ايه. عاد نبدل لك. خلاص مازال ما بعتهاش. ايه مزال. خلاص ما نبدل لك انت بنياش صاحبي دنيا كل نبدل لك. تهنى. خلاص المهم وانت تجي بعد المغرب. بعد المغرب نكون عندك بعد. خلاص. اشرب. شحالك ولدي لاباس؟ لاباس. واش الامور؟ بابا راني عارف باللي ما عندناش الدراهم، صح لازم تشري تليفون. ياك عارف ما عندناش يا ولدي، يا تريسيتي والاخر. انا عارف ما عندناش، بصح عندي كلهم عندهم تليفونات. يا ولدي اصبر شوي تو يفرج ربي يا ولدي، اصبر اصبر هذا ربي. ديما تقول لي هكا بابا، مش ربي يفرج بربي ان شاء الله بربي. عارف. ديما بربي. روح ولدي ان شاء الله نديرو لها حل، روح. والله غريب عني اقسم بالله، ولدي كبير اندادا كلها عندهم تليفونات، راجل بلحيته مش قادر يجيب تليفون الولد. لازمتني نتسلف ولا ندبر حل الولد. يا رب يا ودي دبر راسي هموم الدنيا ذات، المهم شريت تليفون لولادها. عبد الرحمن اروح ولدي دقيقة، ربي روح. شعلك بس روح ربي نادي لي سيف، اجري اجري روح اجري اجري. يا الله. ولدي صحيت شحال اكل مرة وش قلت لي حاب؟ حاب تليفون. حاب تليفون؟ تستاهل كان انت، ها تليفون سيدي قلت لك عنه، وش رايك ايش درت لك فيه؟ انا كتبت لك فيه اسم سيف هنا. ما تقوليش الذر ولا منه، انا قلت لك انا اصبر لي شوي تسد الاحوال، هذا اللي كتبته بعد التليفون. روح روح بابا العب روح، مريح ان شاء الله. ايه عندنا مقابلة مع ذلك. وين؟ مش والله مش مش ولا مش عندي. روح منك خرج قوفيه. ان شاء الله ان شاء الله ندور فيه. يا اساس التليفون. روح ندو معنا هذا. تليفون فين مش عارف. امشي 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 امشي. هذا والله كان فين سمح نبيعوا لي عمل بفون كان جبنا يجيب 3.5 4. فين موت هذا وين؟ كان جاب 4 زوز زوز بس ما نقولوش عن حتى واحد. لا زوز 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 هذه وين انت شو تدير بها؟ نين ندير بها حوايج سمحه، وانت تدير بها حوايج سمحه رايك انت. يا خلي تجينا برك خلي نبيعو برك. خلاص يتباع هذا مطلوب مطلوب في السوق. بعد المغرب نروحوا. ايه normal عادي. واش ولدي لاباس؟ تليفون روح. ما تتمسخرش يا ولدي. والله مي. وش بيك حتى كنت طلق روحك كيما هكا؟ والله هيا هيا ربي هيا هيا نحوسوا عنك ما نلقوها ربي. واش هذا رجالنا اليوم؟ في اليوم كلنا واحد فين مش عاد. سامني فيه عمل بفون 4 ملايين 2 ملايين 2 ملايين ما تقول انا حتى واحد. بيعنا بيعنا خلاص. اسكت يا السلام عليكم. السلام. شحالكم جلال؟ والله عيب عنكم. وش يجرني؟ انا شفتكم هزت التليفون. روح روح انت بخلنا روح روح روح. هذا روح انت جيت تليفونك تهز. هذا ديما بخلنا هذا. بخيل هذا بخيل. نحسن من ظروف السيد. روح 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 والله لا بخيل هذا وين مش هو قال هذا. زوال. نعم انت حق شهر. انا كذا بعدنا قلت ليش هذاك ايش بيك انت ربي؟ ليه كذا بدك احنا خلاص بنال السيد خلاص ما عشان قدر نرجع ولا. اي ما عشان قدر نرجع ولا السيد خلاص بعناه التليفون خلاص. عليها يا ولدي عليها يا ولدي، والله ربي يهديك يا ولدي، والله ربي يهديك يا ولدي. تعبنا بالجبناه تليفون يا ولدي، والله ما حبيش نقول لك بالدراهم نسلفها يا ولدي ذات، والله غير نسلفها الدراهم عن جلك دخلتنا في حيط. والله ربي يهديك والله ربي يهديك، اقسم بالله دمي يتحرك بجبت لك التليفون هذا. ايش نديروا؟ ربي يسلموا امرنا ربي وخلاص يا ولدي. روح هاي روح هاي فرجها ربي نهار اخر. نقول لنا غلطين صح موسى كما قال الجار. وش الحل تو موسى؟ والله ردوا له وخلاص. نقول ردوا له وخلاص. اي. لا قبل التفاهم. هذا مش يقولني. اسمع نخزوني بحاجة ولا حاجة مش ما يشوفليش يعني. ها هناك اقول لك. أيوة. وش فيه رجلنا اليوم؟ فيرم مكلل اليوم واحد عاملين. والله ضحك ضحك والله ضحك. وش كاين؟ والله ما كان يضحك. منو ضحك؟ جاري. شوف هذا قطع. اسمع تشبوش يشبو. شريت واحد التليفون واحد الردمي. انت كم فعل معناها كم فعل لك معي. تعال شوي. تمام. تمام. تعالك يا ولدي لاباس. ايه. وش لا فيرس اليوم؟ فيرم مكلل اليوم يا اخي. 4 مليون زوز. صاحب لا فيرم مش عادي. مش هذا اسكت. السلام عليكم. لا مش. شحالكم لاباس؟ لا لاباس الحمد لله. انا شبعتكم وش درتوا بالك؟ حكى عني خشتي.